Bonjour, aujourd'hui on va traiter les ondes Sciences Math nationale 2017. Donc pour les ondes qui sont 2,75 points. La diffraction d'une lumière monochromatique ou un niveau d'énergie d'un atome. On va traiter juste diffraction d'une lumière monochromatique ou qui à la fois il y a deux types de la lumière, on a la lumière polychromatique et on a la lumière monochromatique. La différence entre les deux, polychromatique c'est qu'on fait une superposition des radiations, ou monochromatique c'est qu'on fait des radiations la lumière rouge, la lumière bleue, etc. C'est monochromatique. La lumière blanche c'est polychromatique. Et bien, on va faire la diffraction d'une lumière monochromatique. On s'intéresse dans cet exercice à l'étude de certaines propriétés de la lumière rouge chez la lumière rouge. Dans la lumière rouge, la coloration, c'est-à-dire une lumière monochromatique émise par laser hélium-néon, HENE, إذا هذا الهيليوم نيون ودائما اللازر ديال الهيليوم نيون تطلق واحد لا لوميير اللي هي تكون روج وهي اللي كاينه في لا بليبار ديال لي لابوراتوار دو ماروك. Dans l'air, la lumière d'onde de cette lumière est lambda est égale à 633 nanomètres. من الأحسن تبقى عاقل على هاد لا لونغور دوند ديال لا لوميير روج حيت لي ليميت ديال الدومين فيزيبل تتكون ما بين الروج اي الفيولي. اذا لا لونغور دوند ديال الروج خصك تبقى عاقل عليها حيت عندكم ممكن يطرح لك سؤال يقول لك شنو هي لا لونغور دوند ديال لا لوميير روج. اذا عاقل عليها هي 633 نانومتر. Les données, l'accélérité de la lumière dans l'air, c'est égal à 3 10 à puissance 8 mètres par seconde. La constante de Planck est 1 mégaélectronvolt. Les deux, ما تحتاجوهم في هذا الناسيونال ديال 2012 2020 ما تحتاجوا حيت عندهم علاقه بالنيفو دينرجي ديال الاتوم وهذا النيفو دينرجي ديال الاتوم محيد هذا. Donc pour les petits angles, tant θ est égal à θ où θ est exprimé en radian, إذا هنايا إذا كان عندك tangent θ, on peut le remplacer par θ. غير θ هنايا ملي تتغومبلاسيها بطونجون θ خاصها تكون بالراديان ماشي بدوبل غير الراديان. مزيان. Diffraction de la lumière monochromatique émise par le laser hélium-néon HENE. Donc, pour déterminer la largeur A d'une fente d'un diaphragme, on utilise la lumière rouge monochromatique, la lumière rouge monochromatique émise par le laser hélium-néon. Pour cela, on réalise l'expérience schématisée sur la figure 1. Regardez la figure 1. دائما ملي تكون عندك ديفراكسيون عندك 4 بارامتر هادو ديرهم في راسك ملي تشوف ديفراكسيون ولا تشوف هاد الدياغرام لا فيغور ديال ديفراكسيون عندك 4 بارامتر خصك تعرف تربط بيناتهم. اول حاجه هي لا لونغور دوند ديال لا لوميير اللي داخله للفونت اللي داخله في لا فونت هنايا تتميز بواحد لا لونغور دوند. عندك لاكار اونغولار اللي هو تيتا تيكون بالراديان. لا لونغور دوند تكون بالمتر بعد ما تيطور تكون بالنانومتر. عندك لا لونغور ديال لا تاش سونترال صافي وعندك لا ديستونس اللي تتكون ما بين الفونت هنا الديافراغم دايرين هنا الديافراغم اي ليكار. اذا عندك دي تتكون بالمتر ال تتكون بالمتر ليكار اونغولار تتكون بالراديان اي لا لونغور دوند ديال لا لوميير مونوكروماتيك اللي داخله فاش في الفونت هنايا تتكون حتى هي باش بالمتر. اذا هاد لي 4 بارامتر تعطيك وحدين وتيسولك على وحدين هادشي اللي كاين في الديفراكسيون صافي. والفينومين اصلا الفينومين ديال الديفراكسيون سي جوست بور la mise en évidence ou pour avoir que la lumière est une onde. Ou là, on a l'aspect ondulatoire. Diffraction locale, c'est-à-dire que l'expérience a l'aspect ondulatoire. Donc, on éclaire la fente de largeur A par le faisceau laser et on observe des taches lumineuses sur un écran déplacé à une distance d de la fente. Ces taches sont séparées par des zones sombres. La largeur de la tache centrale est petite L. مزيان بعد ما نرتمز لا بوند L ولا petite L بحال لا ميم شوز. مزيان. السؤال الأول هنايا قال لك 1 choisir la proposition juste parmi les affirmations suivantes. Dans le verre, la lumière se propage avec une vitesse plus grande que dans l'air. مزيان. عندك la vitesse ديال la lumière في l'air toujours هي اللي grande. دائما اكبر فيتاس عندنا حنايا في هذا الكون هذا كامل هي لا فيتاس ديال لا لوميير في اللاغ.
l'air ou bien le vide. La vitesse de l'air, ça me la vitesse le vide. La vitesse de l'air, il y a la vitesse le vide. C'est-à-dire que la lumière est dans le verre. La vitesse ديالو غادي تكون كبر من la vitesse de l'air. لا ما يمكنش. إذا la vitesse le vide, le verre, تكون plus petit que dans l'air. إذا في أي milieu, la lumière في أي milieu تدخل, soit le verre, soit l'eau, soit فيما بغا يدخل, تكون la vitesse ديالو صغر من la vitesse ديالو فاش في l'air. إذا علاش حيت la vitesse في l'air هي أكبر vitesse كاينة ديال la lumière. L'écart angulaire est 2θ est égal à lambda sur A. Non, c'est faux. On a θ est lambda sur A. On a deux relations pour θ. On a θ est égal à lambda sur A. On a θ est égal à L sur 2D. Donc, les deux relations entre les fractions, ce qu'on peut rappeler, c'est les quatre paramètres les terminaux. Et dans θ est égal à lambda sur A. Donc, c'est faux. Donc, la fréquence de la lumière émise par le laser hélium-ion est est égal à 4,60 ou 739 10 à puissance 14 Hz. Et donc, pour vérifier la fréquence du laser hélium-ion, il faut calculer la fréquence. La fréquence, nous savons c'est la célérité sur lambda. Et donc, si on a les données, il y a une célérité, on a lambda. Lambda fait le vide. Lambda fait le vide. Et nous savons les caractéristiques de l'onde, il y a trois. Il y a la célérité, il y a la longueur d'onde, il y a la fréquence. Mais la fréquence, c'est pas constant. Il y a le milieu, c'est pas constant. La longueur d'onde et la célérité dépendent du milieu de propagation. C'est-à-dire, il y a une vitesse lambda, la longueur d'onde, il y a des valeurs d'élèves, mais il y a le verre ou l'eau ou un autre milieu, la célérité change, la longueur d'onde aussi change. Donc, la fréquence, la célérité fluide sur lambda fluide. إذا لا خرجت 4 دونك هذه لا ريبونس جوست وحنا تنعرفوا بأن اللازر هيليوم الفريكونس ديال لا لوميير اللي تيطلق إيميز هي 4,739 10 à puissance 14 Hz. C'est-à-dire أن سي هي اللي البروبوزيسيون اللي هي جوست. مزيان l'écart angulaire هو θ est plus grand si on remplace la lumière rouge par une lumière violette. مزيان عندنا لا longueur l'écart angulaire قلنا هي lambda sur A. La longueur d'onde est lambda sur A. Mais il a l'écart تكون grande, il a remplacé la lumière rouge par la lumière violette. Donc, هنايا باش نعرفوا l'écart فوقاش يكون كبير خصنا la longueur d'onde ديال الروج la longueur d'onde ديال الفيوليت. إذا باش قلت لكم قبيلات la longueur d'onde ديال الروج ديال الفيوليت خصك تكون داخل عارفهم شحال هي la longueur d'onde ديال chaque lumière. Pour le rouge, la longueur d'onde تكون ما بين 800 و 600 وشي حاجه نانومتر وبالنسبه للفيولي تكون حوالي 400 نانومتر صافي مزيان. اذا شكون اللي كبيره هي لا لونغور دوند ديال الروج تكون ما بين 800 و 600 كبر من 400 نانومتر. اذا بما ان لا لونغور دوند الروج كبر من لا لونغور دوند الفيولي وكاينه واحد لا بروبورسيوناليتي ديريكت هنايا ما بين ليكار اونغولار ثيتا اي لامدا، يعني اللي عنده لامدا كبيره تكون ليكار اونغولار ديالو تكون كبيره. دونك بما ان لا لونغور دوند الروج سوبيريور على لونغور دوند ديال لا لوميير فيولي، دونك ليكار ديال الروج غيكون كبر من ليكار ديال الفيولي. هنا شنو قال لك؟ ليكار اونغولار اي بلو غران سي اون رومبلاس لا لوميير روج بار لا لوميير فيولي. خطا مزيان، حيت ليكار اونغولار في لا لوميير روج كبر من لا لوميير من ليكار اونغولار في لا لوميير فيولي. مزيان، اذا تنشوفوا شنو كاين لا بروبورسيوناليتي، واش كاينه بروبورسيوناليتي ما بين ليكار اونغولار اي لامدا اي ولا كاينه اون بروبورسيوناليتي انفيرس. هنا كاينه اون بروبورسيوناليتي c'est-à-dire si on augmente la longueur d'onde l'écart angulaire augmente aussi. Donc l'écart angulaire تيكون كبير فاش في لا لوميير روج، والفيولي هو اللي عنده اصغر l'écart angulaire. مزيان، هنا l'écart angulaire قلنا باش تكون بالراديان، بالراديان لا longueur d'onde بالمتر اي ا تكون بالمتر. مزيان، إذا هذا ديال الكيسيون ديال لي شوا. مزيان 1 2 قال لك dans le cas des petits angles établir l'expression de la largeur A en fonction de dl et lambda. Pour une distance d égale à 1,5 mètre, on mesure la largeur de la tâche centrale et on trouve L, petit l, est égal à 3,4 cm calculable. C'est-à-dire qu'il y a deux questions. Premièrement, on va établir l'expression
de la largeur A et après on va faire le calcul. Mais pour trouver la largeur A, on a quand même 4 paramètres ici, on a A, D et L et lambda. Pour trouver la relation qui relie les 4, on a deux relations de diffraction. On a θ est égal à lambda sur A, on a θ est égal à L sur 2D. إذا θ عندنا بحال بحال دونك lambda sur A est égal à L sur 2D وتخرج منهم داكشي اللي باغي. بعد ما تيطلب منك A يقدر يطلب منك لامدا يقدر يطلب منك L etc. donc lambda sur A est égal à L sur 2D هذه قيدها عندك غادي تكون إلا حط لكم ديفراكسيون. donc lambda sur A est égal à L sur 2D وتخرج من تما A simple تخرج من تما عادي ومن بعد دير شنو دير الكالكول. بالنسبه ل L ها هي بالنسبه ل D كبيره ها هي تبقى لك لا لونغور دوند عطاك في الاول هي 633 نانومتر et un nanomètre 10 à puissance moins 9 mètres. C'est clair. On modifie la distance entre la fente et l'écran en prenant D' est égal à 3 mètres. Et dans la distance, si on change la distance, شنو هو البارامتر الاخر اللي غادي تشونج لا واش تغير لا لونغور دوند؟ لا لا لونغور دوند لا لوميير اللي صيفطنا في الاول هي لا لوميير اللي غادي نصيفطو في الثاني. هما غيروا غير لا ديستونس انتر لا فونت اي ليكرون. اذا لا لونغور دوند غتبقى هي صافي. اذا ملي نغيروا دي غادي تغير لا لارجور ديال لا تاش سونترال هي اللي غادي يوقع لها واحد الموديفيكاسيون. قال كالكولي لا فالور دو ليكار انغولار اي سي دو لا لارجور دو لا تاش سونترال. بالنسبه لليكار انغولار قلنا عندنا دو ريلاسيون θ est égal à lambda sur A et θ est égal à L sur 2D. ما نقدوش نديروا θ est égal à L sur 2D حيت من بعد عاد قال لك حسب L. donc on va faire la première relation ديال θ est égal à lambda sur A. بالنسبه للامدا عندنا ديجا لامدا قلنا هي 633 نانومتر صافي. و هنايا اي ا هي اللي حسبنا في السؤال رقم 1. مزيان تدير الكالكول ديالك تتخرج تيتا بالراديان وعاد من بعد دير تيتا ايتيكال ال سور 2 دي دونك ال ايتيكال 2 دي تيتا ودير الكالكول ديالك. من في الاخر غادي نعطي لي ريزولتا اللي خصك تخرج. مزيان. إذا هادشي اللي كاين بالنسبة ناسيونال 2017 سيونس مات بور لي زوند. إذا بور لي ريزولتا قال لك في الأول شوازير لا بروبوزيسيون جوست بارمي لي زافيرماسيون سويفون. قلنا سي هي اللي جوست حيت تمشي تحسب الفريكونس. إلا حسبتي الفريكونس لا سيريتي سور لامدا في الفيد لا سيريتي في الفيد سور لامدا في الفيد تعطيك هاد لا فالور بالضبط. مزيان. غير لامدا خصك تحولها. parce que d'abord 10 à puissance moins 9 nanomètre المتر هي 10 à puissance moins 9 تجيك هاد لا فالور بالضبط. مزيان تقدر تحسب الفريكونس بغولاسيون واحده اخرى هي السيليغيتي في واحد الميليو على لامدا في ذاك الميليو. اذا بما ان عندنا لي دوني في لو فيد دونك درنا سيليغيتي في لو فيد سور لامدا في لو فيد صافي. مزيان 1 2 قال لك ا اون فونكسيون ديال لي 3 بارامتر الاخرين. قلنا لك تيتا ايتيكال لامدا سور ا تيتا ايتيكال ال سور 2 دي وتجمع بيناتهم وتخرج لها. Donc, l'A qui est 2 lambda T sur L. 2 lambda T sur L. On va dire le calcul. L qui est T qui est L, L c'est تحول centimètre le mètre 10 à puissance moins 2. مزيان و lambda عطاك نانومتر غتحولها 10 à puissance moins 9. صافي هادشي اللي كاين وتحسب لها. مزيان الأ هنايا تتخرج لك 558 10 à puissance moins 7 mètres. إلا بغيتي تحولها للميكرومتر غتجيك 505 ولا 55,8 ميكرومتر. من بعد قالك موديفينا دي بريم سيتادير لا موديفينا هاد دي ما بين ليكرون اي لا فونت لا لارجور بوحدها اللي تتبدل. هنايا لا فونت لا لارجور ا ديال لا فونت تبقى كونستون اي لامدا تبقى كونستون. اذا بغيتي تغير لامدا خصك تبدل لا لوميير صافي. اذا دائما تيدير لك هاد اللعيبه هذه في الديفراكسيون تيبدل لك واحد البارامتر صافي. راه ضروري واحد من لي بارامتر ثلاثه اللي بقاو غادي تشونجا غادي تموديفي. الا موديفيتي شي حاجه تموديفي الاخرى حيت كاينه لا ريلاسيون اونتر لي كاتر هنا صافي. مزيان. اذا هنايا شنو قلنا اون فا كالكولي ليكار. قلنا ليكار غادي نحسبوه من لا لونغور دوند اي ا اللي بقاو كونستون ودابخي ليكار اللي حسبنا اون فا ديدوير ال حيت ليكار تيتا est égal à L sur 2D donc L est égal à 2D fois θ. دير الكالكول ديالك كتخرج 0,068 متر. الا تقدر تحولها لسنتيمتر هي 6,8 سنتيمتر.
اذا راه كلاسيك هادشي ماشي شي حاجه صعيبه. دونك تنتمنى لكم التوفيق حتى الفيديو الجاي ان شاء الله. تبارك الله عليكم.